السلام علیکم بھائیو، کیا حال ہن؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت صحت ٹھیک ہے، خیر خیریت ہے؟ تاں بھراوو، تہاکوں اڄ ݙسیسوں کہ تہاکوں جیویں پتہ ہے کہ ویلے منڈے دا پیو فوت تھی ڳئے۔ ویلے منڈے خود ڳالھ ساکوں ݙسائی ہے، ساکوں فون کیتا سی، کال کیتی سی بھائی کہ میرا نا پیو فوت تھی ڳئے تے میرے پیو دا جنازہ ہے پیا کل 11 وڄے۔ ٹھیک ہے، تے اساں اتھاں پڄ ڳئے۔ اتھاں جس ٹائم ڳئے ہیں نا، اوندا پیو بالکل ٹھیک ٹھاک، صحت مند، ہٹا کٹا، منجی تے لڳا ٻیٹھا ہئی، مطلب سراݨے شراݨے لڳے پئن، محفل ڄمی پئی ہئی۔ اساں اتھاں جیلے ڳئے ہیں، ونڄ ݙٹھا تے نا، ایویں ساکوں ہک دفعہ بڑا جھٹکا لڳے کہ یار، اے ویلے منڈے ساکوں فون کیتے کہ یار، میرا تاں والد صاحب فوت تھی ڳئے تے اے اڳوں اونویں تے اونویں ٻیٹھے، اے کیا سین ہے؟ اساں پریشان جا تھی ڳئے ہیں۔ ویلے منڈے کولوں سائیڈ تے تھی کے اوکوں پچھا سا، یار، اے توں کیا سین کیتے؟ اپݨے زندہ پیو کوں مار کیوں گھتئی؟ آہدے، یار، اے اساں جیڑھے یوٹیوبر ہیں نا، اے مطلب ہک یوٹیوبر ہک جیڑھی بندہ ہوندے نا، مطلب سیاست the system ہوندے مکمل، جیویں سیاست دان نہیں سیاست کھیݙدا کسے نال، اے او سین ہوندے کہ میں نا اپݨے سبسکرائبر ویو ودھاوݨ واسطے اے سسٹم کیتے، اپݨے پیو کوں مارا میں۔ تاں یار، ساکوں اوں ٹائم کجھ نا عجیب جیہا چیز محسوس تھئی ہے کہ یار، ݙیکھ، ہیں اپݨے ویو حاصل کرنے کے لیے یا سبسکرائبر گھنݨ واسطے ہیں اپݨے زندہ پیو کوں مار گھتے۔ اساں بہت زیادہ پریشان تھی ڳئے۔ اساں اٹھی کے اتھوں آ ڳئے۔ اساں کہ یار، ویلا منڈا صاحب، تیری میری ساݙی سنگت ختم۔ توں ہک اپݨا سوشل میڈیا تے وائرل تھیوݨ واسطے، فیمس تھیوݨ واسطے تیں اپݨے پیو جہیں چیز کوں مار گھتے تے اساں کیا چیز ہیں؟ کل نوں تاں توں وی ساکوں مار گھتیسیں بھئی او فلاں بندہ مر ڳئے تے اوندا اتنے وڄے جنازہ ہے پیا۔ تاں یار، ایہو جیہا کم نہ کیتا کرو۔ ویلے منڈے دا پیو بالکل ٹھیک ٹھاک، فٹ ہے، ہٹا کٹا ہے، گھر ودے یار۔ تاں مہربانی کرو یار، ویلا منڈا صاحب، اپݨے زندہ پیو کوں کیوں مریندا پئیں یار؟ سمجھدار بندہ تھی کے تے توں اے حقیاں کریں یار، تیݙے اتے افسوس آلی ڳالھ ہے، قسم ہے یار۔ توں پتہ نہیں کیہو جیہا تیرا سسٹم ہے، کیہو جیہا تیرا سین ہے، کوئی سمجھ نہیں پئی آندی تیری ساکوں۔ تاں مہربانی کیتی کر، ویو ویسے وی ماشاءاللہ توں پہلے وی وائرل ہے پیا، تیکوں مزید وائرل ہووݨ دی کوئی ضرورت نہیں۔ تیرا ٹھیک سسٹم چلدا پئے تے توں اپݨے زندہ پیو کوں نہ مار یار۔ اڄ توں پیو کوں ماری کھڑے، کل توں ماء کوں مار ݙیسیں، پرسوں بھرا کوں مار ݙیسیں۔ یار، کوئی مہربانی کر، کوئی غیرت کوں ہتھ کر، چنڳا بھلا فیمس بندہ ہے تے توں اے حقیاں نہ کر۔ تیݙا ماشاءاللہ کتنا، پیو ہک جنت دی جگہ ہوندی ہے، پیو ہک ٻہوں وݙی اہمیت دا حامل ہے تے توں پیو کوں ماری ٻیٹھیں یار، مہربانی کیتی کر یار۔ اگر ویڈیو بری بھیڑی لڳی ہووے تے جناب معذرت خواہ ہیں، باقی اے ویڈیو اساں ویلے منڈے واسطے خاص طور تے بݨائی ہے کہ توں تھوڑا جیہا مہربانی کیتی کر، ایہو جیہا سین نہ چلایا کر۔ پیو کوں تاں نہ مار مریں، آپ مر ونڄ، پیو کوں کیوں مرینیں؟ جیندا پیو ودے تیکوں۔ میکوں ݙیکھ، اتنی گرمی ہے، ݙو ݙو پکھے لائی کھڑے ہیں، ولا اتنی گرمی ہے، حالات بڑے خراب تھئے کھڑے ہیں۔ تے مہربانی کر، ویڈیو اگر چنڳی لڳے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے، لائک تے کمنٹ کرائے۔ اللہ حافظ۔